بسم اللہ الرحمن الرحیم۔ 9 رجب سن 60 ہجری، 15 اپریل 680 عیسوی، نماز والے گھر اچ صبح دی نماز توں کجھ دیر پہلے کربلائی محمد دا مشکل کشا، مصدر وحی دا امین، سلونی دا لہجہ، وجہ اللہ دی جبین اقدس چھلکدا ہویا الہی وقار، معراج دے پردے وچوں کلیم آقا نال گفتگو کرݨ والی الہی گفتار، سکوت الہیہ دا مظہر، صبر حسن پیش باطل، کریم کربلا دا انکار، حسین رباب دی جھولی اچ تبسم دا قرآن بݨ کے 9 رجب کوں علی اصغر نازل ہویا۔ سرکار علی اصغر بادشاہ، نام بھی علی، کام بھی علی، بہادر ایݙا وݙا جو کربلا چوں علی توں بعد ہے۔ چشم فلک نے ݙو منظر ݙٹھن۔ اڄ تک اسمان دا نشہ ولایت نہیں پیا لہندا۔ پہلا منظر کیڑھا ݙٹھس؟ 3 شعبان، 3 شعبان دا ݙیہاڑا ہا، پاک علی دے ہتھاں تے حسین آئے۔ اسمان بڑا خوش تھئے چونکہ ولایت رکھیندے۔ وت اڳلا منظر اسمان ݙٹھس، اوندی خوشی اڄاں تئیں نہیں مکدی پئی۔ اسمان منظر کیڑھا ݙٹھس؟ پہلے ݙٹھس 3 شعبان ہے، علی دے ہتھاں تے حسین ہے، ول ݙٹھس 9 رجب ہے تے حسین دے ہتھاں تے علی ہے۔ تے اسمان دی خوشی نہیں مکدی پئی۔ تے 19 ݙینہاں دے سرکار علی اصغر بادشاہ ظاہراً 19 ݙینہاں دے، جݙاں کربلا دے میدان چوں سرکار روانہ ہو، جݙاں مولا حسین 28 رجب کوں وطن چھوڑیے، 9 رجب کوں آئن، 28 رجب کوں روانگی ہے، صرف 19 ݙینہہ دے۔ اے 19 ݙینہہ دے ٻال کوں ایݙا لمبا سفر، کیونکہ حسین ہن وقت دے محمد، لفظ سݨائے، حسین مولا ہن وقت دے محمد، وقت دا محمد، اے دا محمد حسین مولا ڄاݨدے ہن۔ کیا ڄاݨدے ہن؟ بھاویں غدیر والا اعلان ہووے، بھاویں کربلا دا میدان ہووے، دین اس وقت تک مکمل نہیں تھیندا جب تک وقت دے علی کوں ہتھاں تے بلند کر کے ݙکھیجے نا، یا علی، یا علی۔ کمنٹس لازمی ݙیسو میرے جملیاں دے۔ میں جشن پڑھݨ ویندا پیاں سرکار علی اصغر دا، تے پہلے میں مومنین کوں سݨیندا پیاں۔ ہاں، سرکار علی اصغر بادشاہ، علی اصغر بادشاہ، حسین بادشاہ علی اصغر کوں چا کے میدان اچ آئن۔ جیویں میدان اچ آئن، دشمناں لوگ آکھے قرآن گھدی آندے، قرآن گھدی آندے۔ آؤ سݨو جملے۔ بشیر نے 10 لاکھ کو سمجھائی ہے یہ بات، خود اپنے ہی منصب کا جنازہ نہیں کرتے۔ ارے 6 ماہ کے بچے جہاں قرآن لگے ہیں، اس گھر سے تو بیعت کا تقاضا نہیں کرتے۔ چلو ہک ٻیا شعر ہی تھی ونڄے۔ الجھے بغیر یا تو میری بات مان لو، سرکار علی اصغر بادشاہ دے، الجھے بغیر یا تو میری بات مان لو، یا کہ دلیل باندھ کے لاؤ دلیل پر، یا کہ دلیل باندھ کے لاؤ دلیل پر، پانی کے ایک جام سے اولاد ہے مل رہی، اصغر کھڑا ہوا ہے یقیناً سبیل پر۔ حسین مولا علی اصغر کوں چا کے میدان اچ آئن، میدان اچ آئن۔ ایݙوں حرملہ نیام تیر کمان چا کے، حسین مولا علی اصغر کوں چا کے میدان اچ آئن۔ ایݙوں حرملہ کمینہ تیر کمان چا کے ٹریے۔ عمر سعد دی آواز آندی، حرملہ خیال نال۔ ایں آکھے اچھا۔ وت ٹریے، ݙو قدم چا ٹریس۔ حرملہ دھیان نال۔ ایں آکھے اچھا۔ وت ایں آکھے حرملہ سنبھل کے۔ او آکھے کیا پیا آہدے؟ ہے 6 مہینے دا ٻال، کیسی ڳالھ پیا کریندے؟ میکوں آہدے پئے سنبھل کے، اڳوں 6 مہینے دے۔ عمر سعد دے پاسے ݙیکھ کے آہدے، اصغر کی معصومی ہی نازوں سے بھلی ہے، یہ پاک سیدہ کے چمن کی کلی ہے۔ ہرمل سے کہا سعد نے دھیان سے جانا، ارے بچہ ضرور ہے مگر یہ علی ہے۔ یا علی مدد۔